پڙهڻ لاء تيار ڪونهن، سڄو ڏينهن موبائل هٿ ۾. ڪاوڙيا ماسترن تي ويٺا آهيون، ماستر پڙهائين ڪونه ٿا، ماستر پمپ سان علم وجهن نه ٿا. پڙهي ته ڇورو نه ڪو ماستر ڇا ڪري. هڪڙي دفعو ائين ٿيو، ٻروچ کي ٿيو ڪڪڙن جو شوق ته شهر ويو ته ٻه جوڙي وٺي آيو ته گهر ۾ رکي ٻه مهينا ٿي ويا آنو ئي نه پيو ڏي ته ٻروچ پريشان چي وا آگي وا جوڻو ٿي ڏو مهيني ٿي ويا انڊا ئي ڪونهي ڏيندي آگي چيڪ ته ڪرون جيڏي مهل چيڪ ڪتي ته ڏو ئي نه رهن آگي يار اسان ئي اڃا آنا ڪونهي ٿا ته اي ڪٿون ڏيسن. پنهنجو ٻوٿ ڏٺو اٿئي ڄڻ نم ۾ ڊٻو ٽنگيو پيو آ. تو پنهنجو ٻوٿ ڏٺو آ ڄڻ ماسي بچي ڀت تي ڇيڙو تپي ڇڏيو آ. چرچا ٿو ڪرين يا سچ ۾ ٿو چوين؟ ها مان توکي سچ ۾ ٿو چوان. جيڪڏهن سچ ۾ ٿو چوين ته ٺيڪ آ. مائي ستين هزارين وٺي نڪتي. مون چيو، امان ڪير کائيندو؟ چيائين، ڪنوار کائيندي. مون چيو، گهوٽ کي کارايو نه جنهن کي هر کائڻو آ. وهي پيو ٽريڪٽر، تيل وجهو ٿريشر ۾. بس ڪر. اسان وارا ڪامريڊ 2010 ۾ قرآن کڻي، نياڻيون وٺي، سيد وٺي، ڀٽائيء جو رسالو وڃي درياء ۾ رنا بادشاهه ڪڍيندو وئي. اچي جو رب درياهه مان هٿ ڪڍيا. مون کي به ائين ئي ٿو لڳي ته منهنجي ڪنهن ٻئي هنڌ شادي ٿي ويندي ۽ تون رڳو ويٺو واڏڻ چٻاڙيندين. ها چلڪڙي، جيڪڏهن تون منهنجي نه ٿيندينء نه ته مان ائين ئي ڪندس. هيء واڏڻ، ٽٽولا، پاوا، مٽ، دلا. اوء هڪڙي ڳالهه ٻڌاء، اها پاڙي واري نئين ڇوري ڪيئن ڦاسائي؟ اڙي اها ته گرمي جي مهرباني آ. گرمي جي؟ اها وري ڪيئن؟ مان ته ويندو هئم گرمي کان بچڻ لاء اي ٽي ايم اي سي جي هوا کائڻ پر هو چري مون کي امير سمجهي ويٺي. اٽو وٺجان، ڀاڄي وٺجان، گيهه وٺجان، پتي وٺجان، هر شيء وٺجان، توهان ڇا ڪيو آ؟ مان ڪلهه لوڻ جي ٿيلهي وٺي آيو. هيڏي ايڏا شهپر رکيا جي وڏي باهه گوئي ته ڪٿ ڪريون گهٽندو آهي. هڪڙي ڪچهري لڳي پئي هئي، اتي وتائي فقير کان ماڻهن پڇيو، وتايا فقير شادي ڇو نٿو ڪرين؟ چيائين، با ڇڏيو اها ڳالهه ڏکي آهي. چيائينس، با ٻڌاء شادي ڇو نٿو ڪرين؟ نيٺ وتائي فقير چيو، ناراض نه ٿجو بابا، ڄئي ڪير ڪونه ٿو، باقي چئي سڀ ڪو ٿو، شادي ڇو نٿو ڪرين؟ اما اتحيات اچي ٿو اونهه رب جل اونهه انا تينا اونهه قل هو الله ميڪون اوندا ئي ڪونهي سهرا سڀ ياد. ايندي چرڻ لئه مالا. توکان وڌ نه مون کي دولت مٺي آ، هڪ تون مٺو تون جي محبت مٺي آ، سڀ ڪجهه آ تنهنجي نانء مٺا حڪم.